بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على محمد وآل بيته الطيبين الطاهرين، واللعنة الدائمة على أعدائهم أجمعين من الأولين والآخرين إلى قيام يوم الدين. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين الذين بذلوا مهجهم دون الحسين، ورحمة الله وبركاته. نستذكر أحد الذين يسيرون إلى كربلاء سيرا على الأقدام، رجل كان بسيط ومحترم ومؤدب ونال الشهادة في طريق الإمام الحسين وهو شهيد، الله يرحمه. هسه جميع واحد كبير يذكره، يعني شهيد إنسان ملتزم محترم، يمشي بدربه ويرد بدربه، فقير يعني حتى في عمله، فقير حتى في نسبه، فقير حتى في حياته اليومية. فشهيد ماكو سنة من السنين لا ما يمشي للإمام الحسين سيرا على الأقدام. فيسألونه ليش سموك شهيد؟ قال أنا أموت شهيد. ويضحكون، تشاق الوادم وياه الولاية بالسوق. فالله سبحانه وتعالى حقق له أمنيته باثناء مسيره للإمام الحسين عليه السلام وعشقه للإمام الحسين بطريق الديوانية وهو يسير للإمام الحسين سيرا على الأقدام، فاندعم بطريق المشاية وهو ذاهب للإمام الحسين سلام الله عليه. وكذلك الله سبحانه وتعالى حقق له بما يتمناه من الله والإمام الحسين، وهذا الطريق الذي يذهب به للإمام الحسين ويموت في طريق الإمام الحسين فله كدرجة الشهادة. فهو الله سبحانه وتعالى حقق له. من يسألونه ليش سموك شهيد؟ قال والله أنا موت شهيد. فقضية تستهزئ بها الناس تضحك. هسه لا أكو فد معركة، لا أكو فد مثلا فد شيء قومي، قال أنا أموت شهيد. وفعلا سبحان الله ذهب للإمام الحسين وهو العاشق للإمام الحسين سلام الله عليه حتى نال درجة الشهادة. فإحنا نتذكر هاي الناس الطيبة عن طريق هذه الشاشة المباركة، اللهم يعلي شأنها ويوفقها. وحقيقة قاعد نتذكر ناس والله مستحقين الذكر، كانوا ناس بسطاء يذكرون الإمام الحسين بإخلاص، وخدمة الإمام الحسين خدمة عظيمة كانوا يخدمونها، وكذلك جعلوا لنا كراسة للخدمة الحسينية، فواجب علينا أن نذكرهم. والذين كانوا يخدمون الإمام الحسين عليه السلام لهم حق علينا أن نذكرهم بالطيب وقراءة سورة الفاتحة، لأن أكو ناس هسه مثلا هذا شهيد صاحب الذكر اللي قاعد نتحدث عنه مقطوع، ما حد ذكره لحد الآن، ما حد ذكره. فمن وراء هذه الشاشة المباركة نذكره وندعي له اللهم حشره مع محمد وآل محمد. وكثير الناس إن شاء الله في الحلقات القادمة سوف نذكرهم. وصلى الله على محمد وآل بيته الطيبين الطاهرين، وإلى أرواح خدمة الإمام الحسين لمن سبقنا. الفاتحة مسبوقة بالصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.